صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ آشنائے رمز و سر مثنوی سردار عالم قادری در طریقت آچرا محفل است پیروارا آکے شیخ کامل است آفقی ہو شب زندہ دار آنکھ درویشی را در تابدار رہنما خطبات ترجمانے آگہی خطبات از دم بازار عشق سینہ یش می تافت از انوار عشق مثنوی آئینہ دار بہار مثنوی قادریت زمانہ افتخار صوفیاء پیر رومی
فاسقست آنکھ دارو علاج فاسقست پاک فکرو پاک بازو متقی کا صبردارو مولوی گویا مشی ہم پرتوے اسلاف بود سراپا مجمع اوصاف بود تدبر آشنا بالغ نظر بود رومی نکتہ دانو باخبر